ما پرچا بدل نہ بوتگیں؟ واجہ قاضی عبداللہ بلوچ، بلوچ راج ءَ گوشگا انت کہ ما پرچا بدل نہ بوتگیں؟ ما جہانی راجدپتر ءَ بلوچ قوم چہ بندر ءَ ہست بوتگیں راجے کہ نسل در نسل تا روچ مرچی ہست و شنگ و شانگ انت۔ بلوچانی دود و ربیدگ ءِ بابت ءَ دری قوم ہم زاننت و سرپداں۔ اگاں بلوچ قوم ءِ سرجمیں داستان ءَ پہ گپتاری بگوشئے، گڑا 100 سالی زند ہلاس بیت، بلے 100 سپات ہما مردم سرجم ءَ گوشت نہ کنت۔ چیا کہ بلوچانی راجدپتر سک مزنیں و شاہگان انت، بلے وہدے مردم وت وتی جند ءِ دل ءَ گوں جولانکی ءَ ہیال بکنت، ابید چہ راجدپتر ءِ تاکاں دگہ ہچ پہ وتا نہ گندیت۔ ہما حقیں و بوتگیں جوان مردانی غیرت و سالونکیں کمبرانی میار جلی بس یک بلکی کسہے کہ پشکپتگ۔ اصل ہبر اشیں کہ ما وتی جند ءِ رنگ بیہال کتگ و درآمدانی رواجاں چارگا ایں و رندگیری ءَ کنگا ایں۔ اگاں انوگیں وہد ءَ پت وتی چک ءَ سوجے بدنت، گڑا پسو اش بیت کہ انو سائنس ءَ دیمروی کتگ، ٹیکنالوجی ءِ دور ایں، انو دنیا ءَ دگہ رنگے آورتگ۔ چک ءِ ہبر راست ایں کہ دنیا بدل بوتگ، بلے سسا بکنت کہ من وت چنچو دیمروی کتگ، منی تہا چنچو دگری اتکگ، گڑا ہبر ءَ ہچ پسو نیست۔ پرک ہمیش ایں کہ گیشتر پش کپتگ پہ دو وہد ءِ نان ءَ پریشان انت۔ گڑا اشی ءِ سوب چی انت؟ شمالی آپریکہ ءِ یک وانگجاہی ءِ مزنیں گیٹ ءِ دیما نبشتگ کہ اگاں تو لوٹ ئے یک قومے پروش بدیاں، گڑا آ قوم ءِ نودربراں چہ وانگ ءَ دور بدار و چکاسانی تہا ہماہاں نقل کنگ ءَ آجو بکن، آ قوم نسل در نسل تباہ و برباد بیت۔ چہ نقل کنگ ءَ ڈاکٹر جوڑ بیت، وتی راج ءِ بیماراں دست ءَ وت کشیت۔ وزیر جوڑ بیت، وتی قوم ءِ پیداوار، معیشت ءَ دست ءَ وت تباہ کنت۔ ماسٹر بہ بیت، چہ آئی ءِ نودربراں ہچ وڑے ہیر ملوٹ۔ چشیں قوم تا قیامت چہ وتی جند ءِ ساہگ ءَ جتا بوت نہ کنت۔ بلے ما اگاں وتی چاگرد ءَ چماں شانک بہ دئیں، مارا ہمے چیز گندگ ءَ کاینت، ما وتی بلوچیت ءِ سرا شان کنیں، بلے مارا بلوچی نشان ہچ گون نیست۔ ما واٹس اپ گروپانی تہا دری زبان و بیہودگیں عکساں گیشتر دلگوش کنیں۔ مئے چک امیتابھ بچن، قادر خان، انیل کپور ءَ زاننت، بلے وتی ملا پازل، ملا عزت، جام درک ءَ نزاننت۔ وتی ماتی زبان ءِ وانگ ءَ بور بنت۔ بلوچی دیوان ءَ اگاں بے ناچ و صحبتی تامور مان نہ بوت، گڑا ہما دمان ءَ دیوان ءَ ویل کنت۔ بلوچی چیزانی نام ءَ گوں دری گالواراں گریت۔ اے باروا مردم چے بگوشیت؟ شاعرے گوشیت، درد ءِ گپ ءَ بکناں، مہر ءِ مثال ءَ بدیاں۔ اصل پش کپتگ مئے ناوانندگی و نازانتی ایں کہ مارا ہچ سما نیست۔ پروردگار وت پہ ما راہے پچ بکنت، تانکہ ما ہم آدگہ راجانی وڑا بدل بہ بئیں۔ بلے چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر بورانی چراگ جاہ انت۔ شمئے کستر صابر رحیم۔ نبشتہ کار قاضی عبداللہ بلوچ۔